ሰላም ከወራት ፋሙላይ ናይድ ዩቲዩብ ቻናል ተከታተልቲ ከመን ይኹን ኣነ ሰላም ይዝገበር መስኪን ኮንት ሰላም ዘለኽዎ ድማ ሰላም ክትኩን ናይ ኩሉ ግዜ ቱሚ ዘይ ወራት ፋሚሊ እምባርካዝ ላኖ ማንተ ከዓ ከምቲ ትሪእዎ ኣለኹም ኣብ ምስሊ ጽሑፍ ንእሽተይ ሓሳይ ክገልጽ የመጽእ ማለት ቤተሰብ ቅድሞ ናይ ቻናል ሓድሽ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ ናበርኩም ቤተሰብ ኩኑ ቤተሰብ ከዓኩም ትልምራና ጽሬትኩም ኣይፈለን ክብል ይደሊ ማለት እዩ እምባርካስ ኣቀዲሞኳ ብዙሕ ማለት ይገልጽ እየ ምክንያቱ ናይ ደቂ ኣንስትዮና ናይ ደቂ ተባዕትዮ ብባህልና ንናይ ባዕልና ኣለዎ ግንስ በቃ ምክንያቱ ናይ ሰብ ባህርያት ሓደ ዓይነት ስለዘይኮነ ከከም ባህርያቱ ድማ ክትገልጾ ትኽእል ማለት እዩ ቤተሰብ እና بعويكوا أو فيسبوك بوستي يا قاعد أنا يوتيوب كيس أنا كوبرايت كيلاني لي بدين تيجي غارت لهم أنا كل تفورات من رمتم كل تفورات دوما بطعمي فقرو كسا حمشت ورحي بحدا يوم تانيهم أفتو حمشت ورحي دوما بزح محلتي قرشي تلوهلو أو الهون يكون تأجب لما تحجزوا مالتيو أما نقولها نفسك فيديو قاريت كلا أخلي إلوا مالتيو أنا حد نجار كلنا دك نشتيو نجورة زلنا ويكع نرد زلنا نجار بجمرتا فوري كامي مخانو تاع عينت كيو أو اشتكتي تاع الحاجة كمي عينت كيو مسايخ الودي ويكامي عينت يا مسايت كدو قالي الكام حساوي ودي هون قالي هون بزي قدس مالتيو كاو دما دق انشتي حواتي بحلف عسده زلنا حلفي عسده زلنا بزح صقيماتنا صيرنا نخد بزح دخم دما علو بزح دما مسوات نخافلو له معلتي يزلو مالتيو بحلفي عسده شكون لي افكاري قليل كا قرشي معلت دي ورح كسدسي لطولم تصيكا على مالك تودونسي يحطركا مالتينا حد نجر تمسخ زخد ودي قرشاي حتى كان فورقعه بجنزة أيقونة يتعدك فورين يزغيرو تسلا زخونة أو تسقمكا بحار أو تمكيكا بحار كسات وزلخا العلت بفورق تنبر بتاعي يزفو دزغير عملخنا مالتيو امبر قدن فوري جميركا وي حدا ودي أفكيركا وي حانتو قال أفكيركا قرشي تلقالكا كتكون ما انت قرشي لكا تفكرا ليبلكاي ويكعا من تقرشي إلك من تخاربني الكاف لودي قرشي مهابا يفقادي مخنياتو فورين يزغير فوتو سلازخونه أنا حدا ودي بطعمي يزفوتيكي بطعمي يزخبركي لالكا صنحو أمنقو قرش لا أخلي كلكا خلا مخنياتو ألا أخركو أفلاللو عال تتأقم ساعات يتحجز ويكا قرشي تسترزي يكونسي أفلالاي ألبو مخنياتو كلنا معلت خسرح لها كل جزء خسرت كله خلاف كاركاسيت تلمسك على ماس تساق عيتك يعني بقى مخنياتو معلتي أي هلو معلتي أتصرلو كوت ناتك على ما تيتساق عكا تفكارك مساقا خون ديو أي خون ديو حدث غير أملاك بتاعز فولتو أمانقوك حدثلو أمانقوك عبزحنا قريزلو الناتنا يوعلها على ما زمسك خاتقبر زلكا أمبر حادو دي كفكركا خلا بورشا يكون نسخات لمسك على ما تسرح والسخاعة جدن بلوب كفكركا تكون حادو دي قرشيات نية قرش خاليات نية يلو مساخ نبر يخيلي قرشيات نية ما من تقرشي مساخ نبر يلو حلما واللي لجوزو تقملكا تكون أمبر مساخ زلالما وك نبر يخيلن مخنياتو جيزاو فوري يحيزو وزلو ويكعلتو جنزب كيفكر وزلمبر مساخ نبر وعلى سلازي ولو مالتيو كاودا ما بزحات ودات حد عينت هوني مخنياتو كم أقولش كعب بزحات لنا حد عينت بهارات يقولنا يستفهل علينا هنا قوي موتر ودات كعب فورم سحنت وان تحر تفكيرهم كسات وزلو علت بإمنتي صنحو كالت وقالات زي مسلم ساعات بزحات انكاراتات قالو نازحفتنا جن بزح نجاريو مخنياتو بقرشا كعب مسكالت أقولات إجازة يوتص بقرشا كعب بزح نجار مسواسي خفل خالي اسم مالتي بتنايا إن كل نجار زخبركا
በዓልኻ ኢኻ በቃ ደቂ ኣንስትዮ በዓልትና ክንከብር ዘለና ማንም ወዲ ከኽብረና ይኽእል እዩ። ምክንያቱ ሰው ቁጥጥር ተውዚሕካሉ ወይ ከዓ ክብረት ተውዚሕካሉ ሲ በቃ ኣብ ርእስኻ እየ ከበፅሕ ትልምነን እያ ክትበኒ እያ ባዕላ እሹፍ ስለኒ ገለታት ገለታት ናበሉ እና ኩሎም መወዳት ሓደ ዓይነት ይኾኒ ፍቅሪ ከዓ ለሚንካ ኣይኮነን ፍቅሪ ናይ ዝጋየሮ ውህብቶ ስለዝኾነ خلاص ምሳኻ ዝነብር ሰብ ክትልምኖ የብልካይ ክልምናካ ከዓ ወላሂ خلاص ለዋፆ ትኾኑ ክነብር ይኽእል እዩ ለየዋፀካ ተኾይኑ ከዓ ቀስ በቀስ ተሓድጎ ትኽእል ኢኻ እምበር ብቅርሺ ካፊልካ ወይ ከዓ ብቅርሺ ለሚንካ ፍቅሪ ምሳኻ ዝነብር ሰብ የለን ከምኡ ከዓ የለይ ብዙሕ ደስ ኣይብል ካብኡ ድማ ክብረትኪ ቃርፅ ክለኣኸለይ ክለካ ከሎሲ ዋ ብጣዕሚ ኢኻ እትስንብድ ብጣዕሚ ከዓ ትድንገፅ ብጣዕሚ ዝገርመከ ነገር ማለት እዩ ፋሚሊ እና ምቕራፅ ክትቃርፅሉ የብልኪ በቃ ካብ ሂወት ከተውፅእ የለኪ ምክንያቱ ከምኡ ክለካ ከለዉ ሓደ ወዲ ኣፍቂርካ ዘይኮነሲ በቃ ለጊዜያዊ ዓይኑ ርኢሉ ክሓድገካ እምበር ምሳይ ክትኮኒ እያ ኢሉ ዝምነየካ ወዲ ሽኳር ከምኡ ዝብል ናይ ሕፍረት ቃርፅ ክለኣኸለይ ክለካ ቪድዮ ውፅእ ገለ ክለካ ከለውንሲ ኣይዳፋፍአካ እዩ ምክንያቱስ በቃ ተሓፍርካ እያ ሽኳር ሕፍረት ቃርፅካ ክሰድላው ሓደ ወዲሲ ብቪድዮ ክትደዋል እውን ብጣዕሚ እዩ ዘሕፍረካና ትምሳኻ ዝኸውን ወዲ ሽኳን ቪድዮ ቃርፅ ክለኣኸለይ ሕፍረት ክብለካ ቪድዮ ውፅእ ኢሉ እውን ኣየዳፋፍአካ እዩ ምክንያቱ ከላስ ሓቀኛ ፍቅሪ ስለዝሓዞ እግዚኣብሔር ኣምላክ ክሳብ ናራኽበና ጥራሕ ፅንዕቲ ይግበራ ኢሉ እዩ ዘፀሊ ማለት እዩ እና ብዙሓት ደቂ ኣንስትዮ ግን እንታይ ኢና ንሽወር ሓደ ወዲ ክልምነካ ከሎ ወይ ከዓ ብጣዕሚ እየ ለፍቅረኪ ብለይስኪ ክነበር እየ ክእል እዩ ገለ ክብለካ ከሎስ ኖርማል ይመስለና ሞ ክሳብ ናይ ሕፍረትና ቃሪፅካ ምስዳድ ክሳብ ቅርሽካ ምብልሻይ ብዙሕ ነገር ኣሎ ግን ከምኡ ኣይኮነ ሓደ ወዲ ከፍቅረካ ኣሎ خلاص ኣነ ላይ ኣፍቅረካ እየ ክሳብ ንራኸብ እግዚኣብሔር ኣምላኽ ዕድመ ይሃበና ኣብ ዘለናዮ ኣነ ዕላማይ ከሳካ እየ ኣብ ዝወሰኽ ኩሉ ሰዓት ከዓ ንራኸብ ንኽእል ኢና ኢልካ ስራሕካ ምጥንካር እዩ ዘሎ ምክንያቱ ብሕልፍላስ ደስ ዝመፃና ደቂ ኣንስትዮ እንድዒ ካብ ባዕሊ ጀሚሩ ሓደ ሰብኣይ ለምፀና ኣይኮነን ተማ ስራሕ ዕላማ ኩሉ ነገር በቃ እዚ ክሰርሕ እየ ወፅሲ እዚ ክገብር እየ ኢልና ስለዝወፃና ትለምፀና ስራሕ ኢና ክንሰርሕ ዘለና ቅድሚ ኩሉ ማለት እዩ እሱ ምስ ኣሳካዕና ከዓ ምስ ደስ ዝበለና ክንነብር ንኽእል ኢና ብዘይ ሕስረት ብክብረት ማለት እዩ እና ለምፀና ገርና ጎበዛት ክንከውን ንኽእል እና ሓደ ነገር ኩሉ ነገር ናይ እግዚኣብሔር ውህብቶ ስለዝኾነ ፍቅሪ ከዓ ብቅርሺ ኣይኮነን በቃ ቀርሺ ክለካ ከሎ ሓደ ወዲ ቀስ ብቀስ ድሕርሕር ማለት እዩ ባዕሉ ከም ዝኸድ ማለት እዩ ምክንያቱ ናይ ገንዘብ ፍቅሪ እምበይ ናይ ፍቅሪ ስለዘይብሉ በቃ ካብኡ ድማ ሕፍረትካ ክብል ከሎ خلاص ካምለይ ናትካ መርኣይ እዩ ትዋኑ እምበር ብዙሓት ኣሎ ፍቅሪ ላልካ ብዙሕ ነገር መስዋእቲ ትኸፍለሉ ነገር ሲ ኣሎ ብቅርሺ ይኹን ብካልእ ይኹን ግን ከምኡ ኣይኮነ ፍቅሪ ናይ እግዚኣብሔር ውህብቶ ስለዝኾነ ሓንቲ እምነት እያ ተድልየና እና እምነት ብቻ እዩ ዝስዕር እምበር ካሊእ ኣይኮነን ብዝኾነ ግን ኣብ ስራሕና ጠንካራታት ክንከውን እዩ ዘለና ክብል ይደሊ ማለት እዩ ኩራት ፋሚሊ ናይ ልማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ብካሊእ መዳይ ክሳብ ዝመፀኩም ከዓ ስሰናይ ናኹም ተተጋገብ ኮመንት ኣርምኒ